Siapa tuh? Kok gambarnya, Bu? Gambarnya, Bu. Terus. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Anak-anak, kaifa al-hal? Apa kabar? Ya, mudah-mudahan semuanya baik ya. Kalian tahu kita insyaallah mau belajar bersama-sama apa? Tahu enggak? Kita belajar apa ya? Bahasa Arab. Oh, masyaallah. Baik. Mumtaz, yani man qala bahasa Arab lughah al-arabiyyah sahih. طيب هذا اليوم إن شاء الله سوف ندرس ها الدرس الأول كيتا مو بلجر ها لسيان كيساتو يعني التحية والتعارف يعني ماذا نعني أبا أرتي تحية سيبين تاو التحية yang pandai, yang bisa, nanti nulis bagi bahasa Indonesia enggak apa-apa ya. Hah? Baik. At-tahiyatu yani berhormatan. Oh. Terus, wa yani dan al-ta'aruf yani berkenalan. Sahih, ahsantum. Baik. Hayya nadrus sawiyan at-tahiyatu wat-ta'aruf. Ayo kita belajar bagaimana kita berhormatan dan berkenalan bagi bahasa Arab. Ayo. Hayya nabda. Ayo kita mulai. Bismillah. Anak-anak, lihat Yusuf. Kenapa? Sebentar. Yusuf. Aina anta ya Yusuf? Mana kamu? Ya udah. Huna, ha, kita lihat, kita semua lihat ke gambar yang ada di layar. Huna al-unwan masmuka. Masmuka. Plus kita ada anak laki-laki dan anak perempuan, sahih? Kita mulai sama anak laki-laki. Kita mau berkenal sama anak laki-laki. Izan, ha, masmuka, yani siapa namamu? Siapa nama kamu? Hakada. Izan, siapa nama kamu? Bagi bahasa Arab, mada nakul? Apa artinya bahasa Arab? Ha, masmuka. Ha, hayya. Lagi. Ayo. Lagi, masmuka. Marra ukhra, urid an asma. Ha? Hayya. Tin suaranya masmuka. Oh, masmuka. Iya. Masmuka. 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 Masmuka.
مرة أخرى اسمك اسمك ممتاز ممتاز يا كليان ها اسمك اسمك أنتم أنت أو برمبوان Aquí. La pez. Oh, bien tal bien. Aquí la pez. Aquí la pez. Aquí la pez. Ustedes. Ahí. ¿Qué? ¿Maza? ¿Qué? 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 يلا هيا هيا نكرر نكرر يعني ها نكرر ورائي هيا اسمك هيا ايوه بچا ما اسمك اسمك ورا yang keras هيا انظر kita semua lihat ke gambar yang udah ada dua nah dua anak laki-laki dua anak laki-laki nih di dalam buku kita lihat nih ada satu Ini ada satu laki-laki, terus ini satu lagi. Mereka lagi apa? Lagi apa? Mereka lagi apa? Berkenal. Yani ta'aruf. Yani berkenalan. Ha? Yani ta'aruf. Baik. Huna, ha? Indama nuqabil syakhs. Yani kalau kita ketemu orang, ha? Pasti kita bilang, ha? Mada? Apa yang kita bilang kalau ketemu syakhs orang kalau ketemu orang bilang apa assalamualaikum wa hello hello how are you طيب assalamualaikum wa rahmatullahi wa barakatuh صحيح benar kita bilang hello tapi itu di dalam al-islam kita harus ha baca at-tahiyyah صحيح Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Terus ha. Terus kita bilang apa? Wa alaikumus salam wa rahmatullahi wa barakatuh. Hayya. Ayo anak-anak Laki-laki yang pintar, ayo kita, ha? Labib, Labib, kaifa haluka ya Labib? Alhamdulillah, semuanya baik. Baik. Al-an, ha? Marra ukhra, huna, fi, hadha ad-dars, di dalam list itu. Masmuka, siapa nama? Kamu. هنا عندما kalau kita berketemu syakhs orang ha untuk kali pertama atau baru ketemu pasti kita baca atau kita bilang assalamu alaikum wa alaikumus salam wa rahmatullahi wa barakatuh terus pasti kita tanya namanya sahih izan masmuka untuk anak laki-laki untuk laki-laki izan مسمك هنا اسمي علي اسمي علي نما orang itu satu dari dua itu namanya علي اسمه علي terus ومسمك pasti kalau ada yang tanya kita siapa nama kamu setelah kita kasih tahu pasti kita tanya juga siapa nama kamu صحيح إذن اسمي علي وما اسمك اعتذر فلو ادى صورا جلس ها سبنتر
عمرك ديدي تفضلي او تفضل سنوات. وكم عمرك؟ عمري 7 سنوات. ما شاء الله. ممتاز، احسنت. طيب ممكن استمع معي اولا الى الشرح ثم بعد ذلك ها سنتحدث سويا ان شاء الله. اتفقنا يا ديدي؟ اتفقنا. كتاب الجنجية setelah aku jelasin dulu nanti kita ngobrol bersama-sama. Oke. طيب هنا مرة أخرى satu kali lagi. ما اسمك؟ السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي علي. وما اسمك؟ اسمي أحمد. أيوة. Kita sekarang pilih anak yang laki-laki supaya kita tahu nama mereka. Ayo, siapa yang laki-laki? Angkat tangan. Siapa? Ya, pintar, pintar. Nih. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Masya Allah. Masmuka? اسمي نومان. ما شاء الله، أحسنت، ممتاز، ما شاء الله، تبارك الله. طيب هنا نسأل ها آخر. السلام عليكم ورحمة الله وبركاته. ما شاء الله عبد الرحمن، كيف حالك؟ آه لم نأخذ كيف حالك. ما اسمك؟ اسمك؟ اسمي؟ اسمي؟ اسمك مو؟ نما مو سيابا؟ دي أو أنا أنظر اسمك عبد الرحمن صحيح؟ عبد الرحمن صحيح؟ عبد الرحمن اسمي عبد الرحمن أو. ما شاء الله تبارك الله، أحسنت، ما شاء الله، ممتاز. طيب ننتقل إلى ها آخر. أهلا وسهلا متأخرات. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ ما اسمك؟ الجواب كيف؟ اسمي راسكا. اه ما شاء الله، هكذا، احسنت، ممتاز بنتر، ما شاء الله. طيب ننتقل الى اخر. بركة. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي أركا. ما شاء الله، أحسنت يا أركا، ممتاز بنتر، ما شاء الله، تبارك الله، ممتاز. هكذا هيا نكمل الدرس وسنعود مرة أخرى للسؤال. طيب هنا sekarang kita mau bicara tentang anak perempuan. Kita mau berkenal sama anak perempuan. هيا نقرأ سويا. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ ما اسمك؟ اسمي فاطمة. Kalau anak perempuan kita mau kenal, ha? Izan? Mas Muki. Siapa namamu? Tapi untuk anak perempuan, ya?
ما اسمك؟ ما اسمك؟ اسمي فاطمة. اسمي إذن نما أكون فاطمة. اسمي فاطمة. وما اسمك؟ اسمي عائشة. اسمي عائشة. طيب الآن هيا أنك برمبوان angkat tangan. Anak perempuan angkat tangan. Yang laki-laki udah. Nanti kita bertanya lagi. Tapi satu setelah anak perempuan ini jawab dulu ya. Ya. Yang laki-laki udah. Yang perempuan saja. Baik. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم جاب. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Masya Allah, Masya Allah. Mas Muki. Ismi Syafika. Masya Allah, ahsanti ya Syafika. Masya Allah, mumtaz, pintar sekali. Masya Allah. Baik, nas'al, akhar. Man? Mungkin. Hansa. السلام عليكم ورحمة الله وبركاته. ما اسمك؟ خنسة. ما شاء الله يا خنسة أحسنتي ممتاز. بنتر سكالي. طيب نسأل. نسأل من أيضا؟ ريم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله. ما اسمك؟ اسمي زيرين. ما شاء الله أحسنتي بنت رسكالي ما شاء الله جزاك الله خيرا. طيب موجود أيضا. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. مريم. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام. وعليكم السلام ورحمة الله وبركاته. مرة أخرى زيرين. يا أستاذة. ما شاء الله جيد ممتاز. طيب سوف أسألك مرة أخرى لا بأس. ما اسمك؟ اسمي زيرين. ما شاء الله أحسنتي المايك يحبك. طيب جزاك الله خيرا ممتاز أحسنتي بنت رسكالي. طيب ممكن نسأل سلمى. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي سلمى. ما شاء الله أحسنتي يا سلمى ممتاز بنت رسكالي ما شاء الله. طيب الآن ها سنكمل
Kita lanjut. Siapa yang belum jawab, jangan takut, jangan khawatir. Nanti kita ada banyak bertanya. Ya? Ayo. Hai. Ayo kita lihat di dalam halaman yang baru itu. Mawjud huna, dua laki-laki, يعني يريد أن يقول أبا كبر. أبا كبر يعني كيف حالك؟ كيف حالك؟ هيا نكرر كيف حالك؟ ini untuk laki-laki ya. Hiya, kalau kita mau bilang apa kabar, bagaimana bagi bahasa Arab? Izan, kaifa haluka? Hiya, nukarrir. Ulangi lagi. Baca lagi. Kaifa haluka? Jawabnya, kalau kita apa kabar, kabar baik, sahih? باللغة العربية بكي بهاسة عرب إذن الحمد لله أنا بخير الحمد لله أنا بخير مرة أخرى كيف حالك كيف حالك الحمد لله أنا بخير الحمد لله أنا بخير موجود سؤال آخر ada bertanya lagi أين تسكن أين تسكن يعني kamu tinggal di mana أين تسكن أسكن في جاكرتا أسكن في جاكرتا يعني aku tinggal di جاكرتا مرة أخرى أين تسكن أين تسكن أسكن في جاكرتا أسكن في جاكرتا وأين تسكن أسكن في بوغور أسكن في بوغور يعني terus kamu dan kamu tinggal di mana jadi aku tinggal di Bogor Ayo, menjarib. Ayo, kita coba. Siapa yang mau jawab sama aku? Ayo, coba. Yuk, ayo. Man, pintar. Ya, silakan. Ilim. Ya, Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Ilim. طيب لبيب السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته ما اسمك؟ اسمي لبيب كيف حالك؟ الحمد لله أنا بخير أين تسكن؟ أسكن في جاكرتا ما شاء الله تبارك الله أحسنت ممتاز بنتر سكالي جزاك الله خيرا طيب الآن السلام عليكم ورحمة الله وبركاته نجرب مرة أخرى السلام عليكم ورحمة الله وبركاته Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Ma ismuka? Ma ismuka? Ma ismuka? Tayyib.
طيب نجرب مرة أخرى. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. طيب غير مستعد. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي ثوبان. كيف حالك؟ الحمد لله أنا بخير. أين تسكن؟ أسكن في براوان رياو. ما شاء الله تبارك الله، أحسنت، ممتاز، بنت رسكالي ما شاء الله، جيد. طيب الآن هيا هيا ننتقل. أي كتاب لجار يان أنتوك أنك برومبوان. تادي سودا سلاسي أنتوك لكي لكي يا. كيف حالك؟ أين تسكن؟ كيف حالك؟ الحمد لله أنا بخير. أين تسكن؟ أين تسكن؟ أسكن في جاكرتا. وأين تسكن؟ أسكن في بوغور. طيب الآن إلى أنك برومبوان كيتا موتانيا كبر بيا. أبا كبر مو أبا كبر هكذا أبا كبر. إذن كيف حالك؟ هذا أنتك أنك برومبوان. كيف حالك؟ كيف حالك؟ الحمد لله أنا بخير. الحمد لله أنا بخير. مرة أخرى أنتك أنك برومبوان. Kalau kita mau tanya kabar dia, apa kabar? Terus baik, kabar baik, sahih? Kalau di dalam bahasa Arab, jadi kaifa haluki. Kaifa haluki. Idzan al-jawab, alhamdulillah ana bikhair. Alhamdulillah ana bikhair. أين تسكنين؟ أين تسكنين؟ يعني لمن كم تنقل؟ إذن ولكن هذا للمؤنث يعني للبرومبوان. أنتك أنك برومبوان. إذن أين تسكنين؟ أين تسكنين؟ إذن الجواب أسكن في جاكرتا. أسكن في جاكرتا. وأين تسكنين؟ أسكن في بوغور. أسكن في بوغور. مرة أخرى ها هذا الحوار للمؤنث يعني أنتك أنك برومبوان. أبا كبر أبا كبر مو هكذا بايك أو تاو كبر بايك. ثم بمعنى كم تنجل؟ aku tinggal di Jakarta. Terus ha, dia tanya temannya, wa aina taskunin? Izan askun fi Bogor. Baik. Marra ukhra saqra. Aku mau baca lagi. Ha, ayo ulangi lagi sama aku. Kaifa haluki? Kaifa haluki? Alhamdulillah ana bikhair. Alhamdulillah أنا بخير. أين تسكنين؟ أين تسكنين؟ أسكن في جاكرتا. وأين تسكنين؟ أسكن في بوغور. هيا من تريد؟ سيابا يا مو؟ شوبا ها
jawab sama aku. Ayo, siapa? Salma. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Ma ismuki? Ismi Salma Nur Fatia. Masya Allah. Kaifa haluki? Alhamdulillah. Ana bikhairin. Masya Allah. Aina taskunin? Askunu fi Tangerang. Masya Allah. Ahsanti, mumtaz. Jazakillahu khairan. Pintar sekali, Masya Allah. Tayyib. Al-an, man? Afan? Afan, Afan. Tak ada. Okay. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Ma ismuka? Ismi Afan. Kaifa haluka? Alhamdulillah, ana bi khair. Aina taskun? Askunu fi Cikarang. Wa aina taskunu? Izan wa aina taskunin? Lannani muannas, aku perempuan kan? ana askun fi Bogor. Jazakallahu khairan, ahsant, mumtaz, masya Allah, pintar sekali, masya Allah. Tayyib. Una, tak adri. Jan, al. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. طيب لا بأس صابرينا صابرينا السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته ما اسمك؟ اسمي صابرينا ما شاء الله كيف حالك؟ الحمد لله أنا بخير. أين تسكنين؟ أسكن في تيكارن. ما شاء الله أحسنتي تبارك الله ما شاء الله بنت بسكالي جزاك الله خيرا. طيب موجود من أيضا أسماء السلام عليكم ورحمة الله وبركاته. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Mas Muki. Ismi Asma. Masya Allah. Kaifa haluki? Alhamdulillah bi khairin. Ana bi khairin. Masya Allah. Aina taskunin? Askunu fi Bandung. Masya Allah. Pintar sekali, Masya Allah. Tabarakallah. Jazakillahu khairan. Jazakillahu khairan. Askun fi Bandung. Baik. Alia. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Mas Muki. Ismi Alia. Masya Allah. Kaifa haluki? Alhamdulillah, ana bi khair. Aina taskunin? Askuni. Askunu. Mara ukhra. Tadi, ulangi lagi. Askunu. Askunu.
أسكنوا في بغور. أحسنتي هكذا ممتاز ما شاء الله بنت الاسكالي ما شاء الله جزاكم الله كل خير على حسن ماذا نقول المشاركة يعني ما شاء الله أنك لكي لكي سمع أنك بنت أنك برمبوان بنت الاسكالي ما شاء الله. طيب الآن سنتوقف عن الأسئلة نكمل الدرس نكمل هنا موجود كيتا لانجوتيا أيوه من لم سيابا يان أكو بلوم تانية جان خواطر ننتي كيتا بانيك تانية يا سبنتر سجايا طيب هنا طيب أيو كيتا ليت كي هل من إتو ننظر إلى هذه الصفحة ننظر إلى هذه الصفحة أدا دوا أناك لكي لكي بلين أتاس أمريكا لكي ها أدا برتانيا أنبارو موجود أسئلة جديدة أين تدرس دمانا كمو بلجر دمانا كمو بلجر أين تدرس أين تدرس أين تدرس طيب أدرس في مدرسة بيسا إن شاء الله حاضر إلي طيب هنا أين تدرس؟ أين تدرس؟ أدرس في مدرسة بيسا. لمن كمو بلجر؟ أكو بلجر دي سكولا بيسا هكذا. إذن هي ها أنتوك لكي لكي يا أنتوك مذكر أنتوك مذكر يعني أنتوك أناك لكي لكي أين تدرس؟ أين تدرس؟ أدرس في مدرسة بيسا إن شاء الله أدرس في مدرسة بيسا كم عمرك؟ كم عمرك؟ برابا عمر كم؟ كم عمرك؟ عمري 6 سنوات يعني برابا عمر مو؟ أو برابا عمر كم؟ إذن عمر أكو ها ربا هنا 6 سنوات يعني ها سيابا ينتو ستة ها سيابا ينبنتر ين ننجوكين بكي ها تهون إني سنوات تهون صحيح لا أقصد هو قال أكو ها ربا عمر دي ها تشوبا هو قال عمري 6 سنوات شبيرة ممتاز أحسنتي صحيح محمد فاتح صحيح 6 ممتاز طيب إذن كم عمرك سلمى ممتاز أحسنتي طيب هنا إذن كم عمرك برابا عمر كم ها إذن عمري عمر أكو عمري 6 سنوات يعني إنم تهون إنام إنام تهون صحيح من كتب إنام صحيح سيابا يعني نوليس إنام بنتر كان سمبلان كان إنام كم عمرك عمري 6 سنوات وكم عمرك ترس دي تانية 8 ترس كم عمر برابا هكذا إذن عمره كم كم صديقه 8 برابا عمر عمري 7 سنوات كم ها هيا اكتب هيا توبة نولس 7 ربع 7 يا فكي بحسة يا 7 بنار بتول 7 تاون صحيح ممتاز هكذا إذن ها هيا مرة أخرى أين تدرس أين تدرس أدرس في مدرسة بيسا
أدرسو في مدرسة بيسا. كم عمرك؟ كم عمرك؟ عمري 6 سنوات. عمري 6 سنوات. وكم عمرك؟ عمري 7 سنوات. وكم عمرك؟ عمري 7 سنوات. أيوة kita coba. هيا anak-anak laki-laki. هيا coba. Ayo, siapa yang mau jawab sama aku? Ayo, angkat tangan. Siapa? Tadi ada yang mau coba. Siapa ya? Aku cari dulu. Sekar mau? Ya. Nanti ya. Sebentar. Siapa? Yang tadi ada? Oh, Kunita. Kunita itu perempuan atau laki-laki? Perempuan. Nah, tadi ada laki-laki yang mau coba. Tapi dia enggak angkat tangan. Coba angkat tangan yang mau jawab sekarang. Ayo, siapa ya? Siapa? Ayu mana? Jamil. Ayo Jamil, jarib. Bismillah. Ayo. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Mas muka? Ismi Muhammad. Ya? Masya Allah. Baik. كيف حالك؟ الحمد لله بخير وكيف حالك أنت؟ وأنا أيضا الحمد لله بخير جزاك الله خيرا على السؤال. طيب أين تسكن؟ أسكن في الميدان. أحسنت. أسكن في ميدان. ميدان. ما شاء الله أهلا وسهلا. طيب أين تدرس؟ أين تدرس؟ أدرس في مدرسة بيسا. مدرسة بيسا. أحسنت. طيب كم عمرك؟ عمري 6 سنوات. عمري ها. هيا مرة أخرى كرر. ولاني لاقي. هيا. عمري. عمري 6 سنوات. ما شاء الله أحسنت ممتاز جزاك الله خيرا يا محمد بارك الله فيك ما شاء الله. طيب بنت الإسكالي ما شاء الله. هيا من أيضا سيجرب معنا؟ من يريد؟ هيا عبد الرحمن انتظر يا عبد الرحمن. ممكن ننظر أولا هل رفيف لم يجيب من قبل. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي رفيف. ما شاء الله. كيف حالك؟ الحمد لله أنا بخير. ما شاء الله. أين تسكن؟ أسكن في بالكبابان. ما شاء الله. أين تدرس؟ أدرس في شهية إلمو. ما شاء الله. في مدرسة شهية إلمو. هكذا. طيب كم عمرك؟ عمري. هيا سأساعدك. لا ليس عمرك. عمرك مرة أخرى. اسمع مني أولا. دنار أكو دلو. عمري 6 سنوات. هيا كرر. عمري ست
tu fa sanawet. أحسن. سنوات. ممتاز. ما شاء الله بنت رسكالي. ما شاء الله. جزاك الله خيرا. ممتاز. طيب. من أيضا؟ هيدر. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي هيدر. ما شاء الله. كيف حالك؟ الحمد لله أنا بخير. ما شاء الله. أين تسكن؟ أسكن في ديبوك. أين تدرس؟ أدرس في لازن. في مدرستي. ماذا اسمه؟ ما شاء الله. كم عمرك؟ عمري 6 سنوات. ما شاء الله. أحسنت. ممتاز. بنت رسكالي. ما شاء الله. ممتاز. طيب. أكرم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك؟ الحمد لله. الحمد لله. أنا بخير. أنا بخير. ما شاء الله. ما اسمك؟ اسمي أكرم. ما شاء الله. أين تسكن يا أكرم؟ أين تسكن؟ أين تسكن؟ اسمك في. طيب أين تدرس؟ أين تدرس؟ أسكن. ما شاء الله. في جمبر. ممتاز. طيب أين تدرس؟ أدرس. هيا. مدرستي. بيسا. ما شاء الله. كم عمرك؟ عمري ستو. ستو ماذا؟ ستو ماذا؟ ها؟ ستو سنوات. ست سنوات. صحيح. أحسنت. ما شاء الله. ممتاز يا أكرم. بنت رسكالي. ما شاء الله. جزاك الله خيرا. طيب. موجود أيضا هنا. من؟ السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما شاء الله. ما اسمك؟ اسمي عكيف. كيف حالك؟ الحمد لله. أنا بخير. ممتاز. طيب أين تسكن؟ أسكن في بندون. ما شاء الله. طيب أين تدرس؟ أدرس في مدرسة بيسا. أدرس
Sa bisa. Adrusu fi madrasati bisa. Hakada? Sahih? Baik. Idza kam umruka? Kam umruka? Umri sittu sanawah. ما شاء الله أحسنت ممتاز يا عاكف جزاك الله خيرا ما شاء الله طيب موجود نكتفي بهذا نكمل كده ها يعني نتوقف قليلا على الأسئلة ونكمل الدرس أولا كده لنجوت يا هيا انظري ها أيو كده سمواليات كي جنبر إتو ها إني دوا ها dua perempuan sahih dua anak perempuan idan huna tadi untuk laki-laki kulna aina tadrus untuk perempuan untuk anak perempuan naqul di mana kamu belajar idan aina tadrusin marra ukhra untuk anak perempuan ha aina di mana kamu belajar idzan aina tadrusin adrusu fi madrasati bisa idzan huna aljawab la yujad farq la ada beda jawab yang di atas sama jawab yang di bawah sama tapi pertanyaan saja yang ada beda ha unzuri kita lihat ini untuk laki-laki aina tadrus tapi untuk perempuan aina tadrusin kunita ya insyaallah sa'ajalha insyaallah kunita yang mulai jawab insyaallah baik aina tadrusin adrusu fi madrasati bisa baik berapa umur kamu untuk anak perempuan izan kaifa kam umruki إذا كان للمذكر قلنا كم عمرك ك إذن untuk laki-laki untuk anak laki-laki yang مذكر ها نيلة أيضا حاضر ما شاء الله طيب untuk laki-laki قلنا كم عمرك untuk anak perempuan كم عمرك يعني ربع عمر كم ولكن untuk perempuan إذن كم عمرك عمري ست سنوات عمري ست سنوات وكم عمرك عمري سبع سنوات عمري سبع سنوات مرة أخرى باتشا لجي هيو أكو باتشا دولو ولاني لجي بكان أكو هيا نبدأ بسم الله أين تدرسين أين تدرسين؟ أدرس في مدرسة بيسا. أدرس في مدرسة بيسا. سنوات يعني تهون. أرتنيا تهون. عمري ست سنوات يعني ها عمر أكو إنام تهون هكذا طيب مرة أخرى أين تدرسين أدرس في مدرسة بيسا كم عمرك كم عمرك؟ عمري ست سنوات. عمري ست سنوات. وكم عمرك؟ وكم عمرك؟ عمري سبع سنوات. عمري سبع سنوات. Ayo, hiya. Siapa yang mau coba?
Ayo. Ini. Man? Anifan? أنيتا تفضلي. أنيتا السلام عليكم. وعليكم السلام. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي كونيتا. ما شاء الله. كيف حالك؟ بخير الحمد لله. أين تسكنين؟ أسكن في جاكرتا. ما شاء الله. أين تدرسين؟ أدرس في مدرسة الإنجليزية. أدرس مرة أخرى كرري ولاني لقي أدرس أدرس في مدرسة sekolah alam Indonesia. Oh, idan la takuli kalimat sekolah, jangan bilang sekolah karena sekolah artinya madrasah. Idan, ha? Adrusu fi madrasati, ha? Ismul madrasah faqat. Nama sekolah saja. Ha? Apa? Sekolah di madrasah. Nama sekolahnya sekolah alam Indonesia. Baik, كم عمرك؟ عايز بريسك كده مصر. كم عمرك؟ عمري هي عمري تس سنوات. ما شاء الله احسنتي بنت رسكاري ما شاء الله جزاك الله خيرا. طيب موجود أيضا كانت تريد المشاركة نيلة أنا أبحث عنك. نيلة كانت تريد التجربة. تفضلي. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي نيلة. كيف حالك؟ الحمد لله أنا بخير. ما شاء الله. أين تسكنين؟ أدرس. أين تسكنين؟ لمن كم تنقل؟ إذن أسكن في طنجرة. ما شاء الله. أين تدرسين؟ إذن أدرس في مدرسة بيسا. في مدرسة بيسا. صحيح ممتاز. كم عمرك؟
كم عمرك؟ عمري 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 ها عمري اس عمري ها تسع سنوات عمري تسع سنوات طيب أحسنت يا نيلة يعني ولكن ها ممكن يعني اقرأي مرة بتشلجية سما إيبو إن شاء الله سبايا لانشار لبي لانشار داريتو من بس يروا الرسول السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته ما شاء الله ما اسمك؟ اسمي ندى كيف حالك؟ الحمد لله أنا بخير أين تسكنين؟ أسكن في بنجرمسين أين تدرسين؟ أدرس في مدرسة إمام شافعي كم عمرك؟ عمري 8 سنوات ما شاء الله أحسنتي ممتاز تبارك الله ممتاز جدا جدا بنت بسكالي ما شاء الله طيب نأخذ من؟ السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته طيب موجود أيضا من كانت شابيرينا صبرينا صبرينا أجابت صحيح نورل نورل السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته ما اسمك؟ اسمي شارلي كيف حالك؟ الحمد لله أنا بخير أين تسكنين؟ أسكن في سورابايا أين تدرسين؟ أدرس في مدرسة بيسا كم عمرك؟ عمري 13 سنوات ما شاء الله ما شاء الله هذه هي الطالبة الكبيرة ها ما شاء الله طيب بنتر جزاك الله خيرا ممتاز ما شاء الله طيب ننتقل الآن ها سننهي الدرس يعني موجود لدينا هنا الصفحة الأخيرة هل من ينكر آخر موجود فقط الآن إلى اللقاء مع السلامة يعني kita lihat di dalam halaman itu موجود di dalam halaman itu di في هذه الصفحة انظري موجود ماذا ها موجود هنا anak laki-laki summa anak perempuan mereka sudah bertaaruf sudah berkenal سأرجع مرة أخرى حاضر طيب في النهاية kalau kita sudah selesai ha pertemuan sama orang إذن في النهاية dadah صحيح إذن كيف باللغة العربية
kaifa, bagaimana kita bilang hadza bi bagi bahasa Arab? Idzan ha ila liqa ma'a salama. Oh, idzan dada hadi, dada dada, ha? Kalau di dalam bahasa Arab, idzan ha ila liqa ma'a salama. Hayya, hayya, ulangi. Baca lagi sama aku. Hayya. Ila liqa. Ayo anak-anak. Ila liqa. Ila liqa. Ma'a salama. Ma'a salama. Marra ukhra. Satu kali lagi. Ila liqa. Ila liqa. Ma'a salama. Ma'a salama. Mumtaz. Mumtaz. Ayo. طيب الآن ها سأرجع مرة أخرى. موجود من تريد الإجابة؟ ها موجود من اسمها أنفا؟ تفضلي. قنيتا المغفرة. قنوت المغفرة. قنيت قنوت المغفرة. طيب السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي قانتة. ما شاء الله. كيف حالك؟ الحمد لله أنا بخير. ما شاء الله. أين تسكنين؟ أسكن في مدرسة الإخلاص. Askunu fi, askunu. Di mana kamu tinggal? Pasti bukan di dalam sekolah. Aina taskunin? Hawili, coba lagi. Matanaj. Askunu fi, aina? Di mana? Malang. Askunu fi Malang. Malang. Jayid. Aina tadrusin? Adrusu fi madrasati al-ikhlas. Masya Allah. Kam umruki? Umri asyara. Asyara mada? Apa? Subulu apa? Harus ada? Ha, kalimat? Harus ada kata? Ha. Umri asyara tu sanawat. Ah, ahsanti. Hakada, mumtaz. Izan umri asyara tu sanawat. Mumtaz, sahih. Ila liqa' مع السلامة. ممتاز. أحسنتي ما شاء الله يا قانتة. ما شاء الله. جزاك الله خيرا. ممتاز. بنتر. طيب. مامي. خلص دلوقتي. أكل وقل البروم ليا الكتشل. نوجه البروم. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. ما اسمك؟ اسمي أنايا. ما شاء الله. كيف حالك؟ الحمد لله أنا الحمد لله أنا بخير. طيب أين تسكنين؟ سوارة أوله مال. أسكن في جاكرتا. أين تدرسين؟ كمو مالو يا؟ ها؟ هيا كمو بنتر كان؟ أين تدرسين؟ أين تدرسين؟ طيب أدرسو في مدرسة بيسان.
Masya Allah. Wah, kamu umruki? Umri arba'u sanawat. Masya Allah. Ilal liqa'. Ma'assalamah. Masya Allah. Ahsanti. Saghira jiddan. Masya Allah. Tabarak Allah. Pintar sekali. Masya Allah. Baik. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Ini anak perempuan atau laki-laki ya? Perempuan. Masya Allah. Baik. Masmuki? Ismi Aira. Kaifa haluki? Alhamdulillah. Nah, khair. Aina taskunin? Taskunu di Jakarta. Aina tadrusin? Adrusu fi madrasati Anas. Kam umruki? Umri fitu sanawat. Ilal liqa. Ma'assalama. Masya Allah, mumtaz, ahsanti. Masya Allah. Jazakillahu khairan. Baik. Man aidan. Man aid. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Mas Muki. Ismi Yuna. Kaifa haluki? Alhamdulillah ana bi khair. أين تسكنين؟ أسكن في دقة. أين تدرسين؟ أين تدرسين؟ Adrusu Al-Fatih. Baik, kamu umruki? Kamu umruki? Umri 6 sanawat. Baik, mumtaz, ahsanti. Baik, ila al-liqa. Ila al-liqa. Assalamu. Ahsanti, mumtaz. Assalam. Pintar sekali, Masya Allah. Baik, Abdurrahman. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Assalamualaikum. Suara غير مسموع.
طيب. warahmatullahi wabarakatuh. ما شاء الله. كيف حالك؟ كيف حالك؟ طيب. لا بأس، لا توجد مشكلة، ما شاء الله. الحمد لله. هل تسكن؟ طيب أين تسكن؟ أسكن في ديبو. أين تدرس؟ أدرس. طيب لا بأس، يعني هكذا يعني سننتهي إن شاء الله. سننتهي من الأسئلة للطلبة والطالبات، نكتفي بهذا. طيب هيا ننظر سويا، هنا موجود، هيا انظري، انظروا جميعا، هنا موجود التدريبات، موجود ها التدريبات، يعني ها ماذا تعني كلمة تدريبات؟ يعني الامتحان، صحيح؟ الامتحان صحيح؟ تدريبات الامتحان صحيح؟ طيب هيا الآن ها هيا نجيب على هذه الأسئلة. هيا إذا قلنا أنا سيابا، لا أدري أنا سيابا، هنا كيف حالك؟ ها كيف حالك؟ ماذا نختار؟ ها كيف حالك؟ الجواب ني أدبر تانية، كيف حالك؟ إذن الجواب هيا نجيب الكتابة كيف يا صحيح. طيب مشكلة، ممكن الإجابة الجماعية كتا كلو جواب برسما سما ممكن سوسية أبي نعم بابا كتا جواب تروس كريم جوابنيا كي جروب صحيح إن شاء الله أنا كتا جواب روس طلع يا انترنا كتا كريم جواب كي نما مشرفة أبا مشرفة كريم جواب كي مشرفة يا صحيح. إذن كيف حالك؟ الحمد لله أنا بخير، ممتاز. من أجاب هذا؟ ممتاز. السلام عليكم. وعليكم السلام. ممتاز. طيب ما اسمك؟ ما اسمك؟ ها من يجيب؟ ممتاز، اسمي فاطمة صحيح. ما اسمك؟ صحيح. ما اسمك؟ اسمي علي. ممتاز، أحسن. من يجيب في داخل الصفحة يعني؟ ممتاز، هكذا صحيح. طيب ننتقل إلى الآخر هنا. ها هذا خطأ. طيب إلى اللقاء، مع السلامة. أحسنتي، أحسنت. ها أين تدرس؟ كيف؟ أين تدرس؟ لا هذا خطأ، هذا خطأ. صحيح، أدرس في مدرسة بيسا. صحيح، صحيح. كم عمرك؟ عمري 7 سنوات. طيب أخيرا أين تسكن؟ أسكن في جاكرتا. ممتاز، ممتاز، هكذا. طيب ها ننتقل إلى الصفحة الثالثة. ننتي كريم جوابني كي مشرفة يا ها سمو أنك لا سمو إني برتانيا أن يان ستلاه لس كيتا ودى سلسي بجيتو جواب سمو أنيا جوابني كريم كي مشرفة فقنا
طيب هنا موجود ها كتابة حرف الألف انظري ها ألف عليها ضمة ها يعني هنا انظري الألف ها انظري وهنا ها فتحة يعني أب أم أب ابن أرنب هكذا طيب ثم موجود أيضا حرف الباء باء ها باء باب بطة بلاط برتقال برتقال هكذا ها يعني إن شاء الله مدهن أنك yang pintar yang soleh bisa latih semua itu ya yeah. Begini insyaallah list kita sudah selesai sudah beres mudah-mudahan anak-anak bisa dapat sesuatu yang baik dan ya yeah, mudah-mudahan orang tua di rumah bantu anak-anak supaya kalau ada kurang yang mereka faham ya yeah, insyaallah kasih bantuan gitu itu assalamualaikum warahmatullahi wabarakatuh. Insyaallah nanti kita bertemu lagi minggu depan ya. Insyaallah hari Sabtu di sama waktu. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.